ناظرین اواسان مورو ما خبر شامل کندا لوں تو مورو کھوڑا شریف جي مختلف گوٹن جي مختلف برادرن جي اڳواڻن پي ٽي آءِ ۾ شموليت جو اعلان ڪري ڇڏيو آهي. ان سلسلي ۾ هڪ پروقار تقريب منعقد ڪئي وئي جنهن ۾ پي ٽي آءِ سنڌ جي ريجنل نائب صدر امان قاضي ۽ ٻين عهديدارن شرڪت ڪئي جتي کھوڑا شریف گوٹ حاجي مومن سليمان سولنگي گوٹ مومن شریف گوٹ سکھيو سولنگي ۽ ٻين گوٹن جي مختلف برادرن جي اڳواڻن ڊاڪٽر ذاڪر حسين مير حسن کلوڑو ابراہیم سولنگی سائیں پیر چاچل گوس بخش کلوڑو عبداللہ ڈاہری نظام الدین سولنگی ولی محمد سولنگی ۽ ٻين پنهنجي مکمل برادرن ۽ دوستن ساٿين سميت امان قاضي جي هٿ تي نعرن ۽ تاڙن جي گونج ۾ پي پي کي الوداع ڪري پي ٽي آءِ ۾ شامل ٿيڻ جو اعلان ڪيو آهي. جن کي امان قاضي پي ٽي آءِ جا جھنڈا پهرايا. رپورٽ سنڌي اسپاس سمرو بينظير ويب نيوز مورو.